ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار. ئاڭلاۋاتقىنىڭلار ئۇيغۇر ئاۋازى ئىنتېرنېت رادىيوسى. بۈگۈن يەكشەنبە، 31-مارت. گېرمانىيەدە سائەت 22. تۆۋەندە سىلەرگە بۇ قېتىمقى ئاڭلىتىشىمىزنىڭ ئاساسىي مەزمۇنلىرىنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. خوتەندە چوڭ تۇتقۇن باشلاندى. قەھرىمان ئوقۇغۇچىمىز ئابلىكىم ياقۇپ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن قولغا ئېلىندى. خىتاي مەركىزىي ھۆكۈمىتى گېزىت-ژۇرناللارنى قايتا تەرتىپكە سېلىش ھەققىدە يېڭى بۇيرۇق ئېلان قىلدى. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا مەتبۇئات ۋە نەشرىيات ساھەسىگە قاتتىق زەربە بەرمەكتە. ئۈرۈمچى جامائەت خەۋپسىزلىك تارماقلىرى 2001-يىلى 357 قارا تەشكىلاتنى پاش قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشنىڭ رەئىسى جانابى شىنجاڭدا ئىقتىسادىي قۇرۇلۇش، سىياسىي مۇقىملىق نۆۋەتتىكى ئەڭ مۇھىم خىزمەت دەپ كۆرسەتتى. شەرقىي تۈركىستاندىكى تاموژنىلاردا تەكشۈرۈش قاتتىق كۈچەيتىلدى. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ۋەزىيىتى ھەققىدە مەخسۇس دوكلات ئېلان قىلدى. ئامېرىكا خىتاي ھۆكۈمىتىنى ئۇيغۇرلارغا قاراتقان باستۇرۇش ھەرىكىتىنى توختىتىش توغرىسىدا يەنە بىر قېتىم ئاگاھلاندۇردى. گېرمانىيە رادىيوسىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى. پاكىستان ھۆكۈمىتى مەدرىسىلەردىكى 20 مىڭ ئوقۇغۇچىنى چېگرىدىن قوغلاپ چىقارماقچى. ئۆز مۇخبىرىمىز قۇتلۇق ئوردىنىڭ ئۇيغۇرلار ئۆي ماكانلىرىدىن ئايرىلىپ قالماقتا ناملىق ماقالىسى. ئۆز مۇخبىرىمىز بۇغدانىڭ ئۈرۈمچىدىكى نامراتلار مەھەللىسى ناملىق ماقالىسى. ئاڭلىتىشىمىزنىڭ ئاخىرىدا دىققىتىڭلارغا ھەر قايسى جايلاردىن ئىستانسىمىزغا كەلگەن تەبرىك خەتلىرىنى سۇنىمىز. تۆۋەندە خەۋەر ئاڭلىتىمىز. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، پروگراممىمىزنىڭ ئاخىرىغا قەدەر بىز بىلەن بىرگە بولغايسىزلەر. ئۆز مۇخبىرىمىز ئابدۇللا پامىرنىڭ ۋەتەندىن خەۋەر قىلىشىچە، يېقىنقى 10 كۈن ئىچىدە خوتەن ۋىلايىتىگە قاراشلىق يەتتە ناھىيە، بىر شەھەردە ھىزبۇ تەھرىر تەشكىلاتىنىڭ ئەزاسى دېگەن بەتنام بىلەن 800دىن ئارتۇق ئۇيغۇرنى خىتاي ساقچى دائىرىلىرى قولغا ئالغان. قولغا ئېلىنغانلارنىڭ ئىچىدە مەدەنىيەت تارماقلىرىدا ئىشلەيدىغان زىيالىيلار، ئوقۇتقۇچىلار، دىنىي زاتلار، تىجارەتچىلەر، ھەتتا دېھقانلارمۇ بار ئىكەن. تۇتۇلغانلار قاراقاش ناھىيەسىدىن ئەڭ كۆپ ئىكەن. ئۇنىڭدىن قالسا، لوپ ناھىيەسىدىن تۇتۇلغانلارمۇ خېلى كۆپ بولۇپ، لوپ ناھىيەسىنىڭ يۇرۇڭقاش يېزىسىدىنلا 70تىن كۆپ ئادەم قولغا ئېلىنغان. نۆۋەتتە تۇتقۇن قىلىش ئىشى يەنە داۋام قىلىۋېتىپتۇ. ساقچى دائىرىلىرى كوچا-كوي، مەھەللە-مەھەللىلەردە كېچە-كۈندۈز چارلاش ئېلىپ بېرىۋاتقان بولۇپ، پۈتۈن خوتەن رايونىنى ۋەھىمە قاپلاپ كەتكەن. گەرچە شۇنچە كۆپ ئادەم قولغا ئېلىنغان ۋە قولغا ئېلىش ھېلىمۇ داۋام قىلىۋاتقان بولسىمۇ، ھۆكۈمەت دائىرىلىرى بۇ ھەقتە ھېچ نەرسە دېمىگەن. ئەسلىدە، بۇ ھىزبۇ تەھرىر تەشكىلاتى ئۆزبېكىستاندا پەيدا بولغان دىنىي تەشكىلات بولۇپ، ئۆتكەن بىر قانچە يىل داۋامىدا ئۆزبېكىستاندا كۆپلىگەن ئادەملەر ھىزبۇ تەھرىرچىلىكتە ئەيىبلىنىپ تۈرمىلەرگە سولانغان ئىدى. گەرچە شەرقىي تۈركىستاندا ھېچقاچان ھىزبۇ تەھرىر تەشكىلاتى دېگەن بۇنداق بىر تەشكىلات ياكى بۇ تەشكىلاتنىڭ ئەزالىرى بولمىغان بولسىمۇ، خىتاي دائىرىلىرى قەستەنگە سىياسىي غەۋغا پەيدا قىلىپ، شۇ باھانە بىلەن خوتەن رايونىدا ئۇيغۇرلارغا قارىتا يەنە بىر قېتىملىق چوڭ تازىلاش ئېلىپ بېرىۋاتقان بولسا كېرەك. بىز بۇ ھەقتىكى تەپسىلىي ئەھۋاللارنى رادىيو ئاڭلىغۇچىلىرىمىزغا داۋاملىق خەۋەر قىلىپ تۇرىمىز. ئۆز مۇخبىرىمىز ئابدۇللا پامىرنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى يېقىنقى مەزگىلدە پۈتۈن شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئاتالمىش ئىدېئولوگىيە ساھەسىدىكى مىللىي بۆلگۈنچىلىككە قارشى كۈرەشنى قانات يايدۇرۇش ھەرىكىتى بويىچە قايتا تەربىيە ئېلىش پائالىيىتى دەپ ئاتالغان سىياسىي ھەرىكەت شەرقىي تۈركىستاندىكى سىياسىي كەيپىياتنى تېخىمۇ جىددىيلەشتۈرۈپ، نورمال ھايات تەرتىپىنىڭ بۇزۇلۇشىنى كەلتۈرۈپ چىقارماقتا. بۇنىڭ تۈپەيلى كىشىلەر تۈرلۈك سىياسىي ئۆگىنىشلەردىن بىزار بولۇپ، ھەر خىل شەكىللەر بىلەن ھۆكۈمەتكە ئۆز نارازىلىقىنى بىلدۈرمەكتە. بولۇپمۇ مەكتەپلەردە تۈرلۈك سىياسىي ئۆگىنىش ۋە يىغىنلار ئەۋج ئېلىپ كېتىپ، ئوقۇتۇش ئىشلىرى پالەچ ئەھۋالغا چۈشۈپ قالغاچقا، ئوقۇغۇچىلار ئارىسىدا ھۆكۈمەتكە قارىتا قاتتىق نارازىلىقنى قوزغىماقتا، ھەتتا بۇ نارازىلىق ئوقۇغۇچىلارنىڭ غەزەپ-نەپرىتىنى ئاشۇرماقتا. مۇخبىرىمىز يوللىغان مەزكۇر خەۋەردە ئېيتىلىشىچە، قەشقەر شەھەرلىك 4-ئوتتۇرا مەكتەپ تولۇق ئوتتۇرا بىرىنچى يىللىق سىنىپ ئوقۇغۇچىسى ئابلىكىم ياقۇپ يېقىنقى كۈنلەردە مەكتەپتە سىياسىي ئۆگىنىش ۋە يىغىنلار كۆپىيىپ كېتىپ، نورمال ئوقۇش تەرتىپىنىڭ بۇزۇلغانلىقىغا ئۇچرىغىنىغا بولغان نارازىلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن، مۇشۇ ئاينىڭ 14-كۈنى كېچىدە مەكتەپ ئىچىدە ئېسىقلىق تۇرغان خىتاي دۆلەت بايرىقىنى ئېلىپ چۈشۈرۈپ يىرتىپ تاشلىغان. بۇ ئىش 3 كۈنگىچە مەكتەپ دائىرىلىرى تەرىپىدىن بىلىنمىگەن. 3 كۈندىن كېيىن ئابلىكىم مەكتەپ مۇدىرى پەرھاتقا ئىمزاسىز خەت يېزىپ، خەتنى ئۇنىڭ ئۆيىگە ئوغرىلىقچە كىرگۈزۈۋەتكەن. خەتتە، پەرھات مۇدىر، مەنىسىز سىياسىي يىغىنلارنى توختىتىپ، بىزنى نورمال دەرس ئوقۇغىلى قوي. ئەگەر يەنە توختاتمىساڭ، خىمىيە دەرسىدە ئۆگەنگىنىم بويىچە بومبا ياساپ سېنى پارتلىتىۋېتىمەن. بايراقنى مەن ئېلىۋەتتىم. ئەسلىدە شۇ بايراقنىڭ ئورنىغا شەرقىي تۈركىستاننىڭ بايرىقىنى ئاسماقچى ئىدىم. بىز تولۇق ئورتا ئالتە سىنىپتىكى 200گە يېقىن ئوقۇغۇچىلارنىڭ ھەممىمىز جەڭگە تەييارلىنىپ قويدۇق. بۇنى بىلىپ قوي، دەپ يېزىلغان ئىكەن. بۇ ئىش مەكتەپ دائىرىلىرى تەرىپىدىن چوڭ سىياسىي ۋەقە سۈپىتىدە دەرھال يۇقىرىغا مەلۇم قىلىنغان. شەھەردىكى يەرلىك ھۆكۈمەت دائىرىلىرى ئالاقزادە بولۇشۇپ كېتىشكەن. شەھەرلىك پارتكوم ۋە ھۆكۈمەت باشلىقلىرى ھەمدە ساقچىلار ۋەقەنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن دەرھال مەكتەپكە يىغىلغان. مەكتەپتە ساقچىلارنىڭ نازارىتى ئاستىدا قاتتىق تەكشۈرۈش باشلانغان. 3 كۈن داۋام قىلغان خەت پوچېركىسىنى تەكشۈرۈش داۋامىدا مەزكۇر ئابلىكىم دېگەن ئوقۇغۇچىنىڭ پوچېركىسى ئاشكارا بولۇپ قالغان. ساقچىلار ئابلىكىمنى دەرھال قولغا ئېلىپ سوراق قىلغان. سوراق داۋامىدا ئابلىكىم قىلچە ھودۇقماستىن ئۆزى قىلغان ئىشلارنى تولۇق بايان قىلغان ۋە نېمە ئۈچۈن شۇنداق قىلغانلىقى ھەققىدە ئۆز كۆز قاراشلىرىنى بىمالال سۆزلىگەن. بۇ ۋەقە خىتاي دائىرىلىرىنى ناھايىتى ئالاقزادە ۋە سەرسەمگە سېلىۋەتكەن. ئۇلار ئابلىكىمنى قولغا ئالغاندىن سىرت، مەكتەپ مۇدىرى پەرھات ۋە ئابلىكىمنىڭ سىنىپ مەسئۇلىنى خىزمىتىدىن توختىتىپ، مەسىلە تاپشۇرۇشقا ئورۇنلاشتۇرغان ۋە ۋەقەنىڭ جاۋابكارلىقىنى ئۇلارنىڭ ئۈستىگە ئارتقان. نەزەرباغ 4-ئوتتۇرىدىكى بۇ ۋەقەنى تەكشۈرۈش ۋە ئېنىقلاش ئىشىنى قەشقەر شەھىرىنىڭ مۇئاۋىن باشلىقى، سىياسىي قانۇنغا مەسئۇل ئوسمان داۋۇت ئۆز ئۈستىگە ئالغان. 24-مارت قەشقەر شەھەرلىك پارتكومىنىڭ مۇئاۋىن شۇجىسى جياۋ جياشى 4-ئوتتۇرا مەكتەپتە تەكشۈرۈش ئېلىپ بارغان. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، ھازىرغا قەدەر بۇ ۋەقە خىتاي دائىرىلىرى تەرىپىدىن جىددىي تەكشۈرۈلمەكتە. مەركىزىمىز بۇ ۋەقەنى تەقىب قىلىپ تۇرماقتا. بۇ ھەقتە رادىيو ئاڭلىغۇچىلىرىمىزغا يەنە مەلۇمات بېرىشكە تىرىشىمىز. ئۆز مۇخبىرىمىز ئۇچقۇننىڭ ۋەتەندىن يوللىغان خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، 25-مارت كۈنى خىتاي مەركىزىي ھۆكۈمىتى جىددىي ئۇقتۇرۇش چۈشۈرۈپ، ئۇيغۇر ئاپتونوم رايونىدا چىقىدىغان گېزىت-ژۇرناللارغا قارىتا بىر قېتىملىق قايتا تەرتىپكە سېلىش ۋە تازىلاش ئېلىپ بېرىشنى تەلەپ قىلغان. مەزكۇر ئۇقتۇرۇشتا، نۆۋەتتە چەت ئەللەردىكى مىللىي بۆلگۈنچىلەر ئىچكى ماتېرىياللارنى قولغا چۈشۈرۈۋېلىپ، دۆلەتنىڭ سىياسىي مەخپىيىتى ۋە بىخەتەرلىكىگە ئېغىر خەۋپ يەتكۈزۈۋاتىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن گېزىت-ژۇرناللارغا ۋە ئۇنىڭ تارقىلىش يوللىرىغا بولغان نازارەتنى كۈچەيتىپ، ئىچكى ماتېرىياللارنىڭ مىللىي بۆلگۈنچىلەرنىڭ قولىغا چۈشۈپ كېتىشىنىڭ ئالدى ئېلىنىشى، بۇ جەھەتتە مەسىلە سادىر قىلغان گېزىت-ژۇرناللار قايتا تەرتىپكە سېلىنىشى، زۆرۈر تېپىلغاندا نەشردىن توختىتىلىشى كېرەك، دېيىلگەن. بۇ ئۇقتۇرۇشنىڭ روھىغا ئاساسەن، 26-مارتتىن ئېتىبارەن ئۈرۈمچى شەھىرىدە گېزىت-ژۇرناللارغا قارىتا تازىلاش ھەرىكىتى باشلانغان. نۆۋەتتە، ئۈرۈمچى شەھىرىدە جەمئىي ھەر خىل تىلدا 118 خىل گېزىت-ژۇرنال ۋە تەشۋىقات بيۇللېتېنلىرى چىقىدىغان بولۇپ، بۇلارنىڭ 80 پىرسىنى ئاشكارا تارقىتىلىدىكەن. قالغىنى ئىدارە ئورگانلاردا پارتىيە ئەزالىرى ۋە ھۆكۈمەت خادىملىرىغا تارقىتىلىدىغان ئىچكى ماتېرىيال ئىكەن. خىتاي ھۆكۈمىتى قانۇنسىز نەشر بۇيۇلمىلارنى تازىلاش باھانىسىدە نۇرغۇنلىغان گېزىت-ژۇرناللارنى توختاتتى ۋە ئوت قويۇپ كۆيدۈرۈپ تاشلىدى. ئۆز مۇخبىرىمىز تۆمۈر چوقىنىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرى. 28-مارت ئۈرۈمچى شەھەرلىك مەدەنىيەت ئىدارىسى ۋە ئۈرۈمچى شەھەرلىك جامائەت خەۋپسىزلىكى ئىدارىسى بىرلىكتە ئۈرۈمچى شەھىرىنىڭ دۇڭشەن رايونىدىكى ئەخلەتلەرنى بىتەرەپ قىلىش مەيدانىدا ئۆتكەن بىر قانچە كۈن داۋامىدىكى كىتاب، گېزىت-ژۇرناللار ۋە ئۈن-سىن ئالغۇ بۇيۇملىرىغا قارىتا ئېلىپ بېرىلغان تازىلاش داۋامىدا يىغىۋېلىنغان قانۇنسىز نەشر بۇيۇملىرىنى ۋە سېرىق مەزمۇندىكى نەشرلەرنى نەق مەيداندا كۆيدۈرگەن. مۇخبىرىمىزنىڭ ئىگىلىشىچە، گەرچە ھۆكۈمەت قانۇنسىز نەشر بۇيۇملارنى ۋە سېرىق مەزمۇندىكى نەشرلەرنى كۆيدۈردۇق دېگەن بولسىمۇ، كۆيدۈرۈلگەن كىتاب، گېزىت-ژۇرناللار ۋە ماتېرىياللارنىڭ خېلى بىر قىسمى قانۇنلۇق نەشر قىلىنغان بولۇپ، لېكىن ھۆكۈمەت مىللىي بۆلگۈنچىلىك ئىدىيەسى تەرغىب قىلغان ياكى دۆلەتنىڭ مەخپىيەتلىكىنى ئاشكارىلىغان دەپ قارىغاچقا، يىغىۋېلىنىپ كۆيدۈرۈلگەن. ئۆز مۇخبىرىمىز تۆمۈر چوقىنىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرى. 28-مارت ئۈرۈمچى شەھىرىدە ئۈرۈمچى جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ 2001-يىللىق خىزمەتلەرنى خۇلاسىلەش ۋە تەقدىرلەش يىغىنى ئېچىلغان. يىغىندا ئاشكارىلىنىشىچە، ئۆتكەن بىر يىل ئىچىدە ئۈرۈمچىدە 357 قارا گۇرۇھ تەشكىلات ساقچىلار تەرىپىدىن پاش قىلىنىپ، بىتەرەپ قىلىنغان ۋە تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغانلاردىن 196 نەپەر سىياسىي جىنايەتچىنى قولغا چۈشۈرگەن. تۇتۇش بۇيرۇقى چىقىرىلىپ تۇتۇلغان سىياسىي جىنايەتچىلەرنىڭ كۆپ قىسمى ئۇيغۇرلاردىن تەركىب تاپىدىكەن. ئۆز مۇخبىرىمىز بۇغدانىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرى. 25-مارت كۈنى ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشنىڭ رەئىسى جان ئابىل، ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشنىڭ بېيجىڭدا ئېچىلغان ئىككى يىغىنىنىڭ روھىنى ئۆگىنىش بويىچە ئاچقان يىغىنىدا سۆز قىلىپ، ئاپتونوم رايونىمىزنىڭ بۇندىن كېيىنكى خىزمەتلىرىنىڭ مۇھىم نۇقتىسى غەربنى ئېچىش ئىستراتېگىيىسىگە ماسلاشقان ئىقتىسادىي قۇرۇلۇش ۋە سىياسىي مۇقىملىقتىن ئىبارەت ئىككى تۈرگە يىغىنچاقلىنىدۇ، دەپ كۆرسەتكەن. ئۆز مۇخبىرىمىز ئۇچقۇننىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرى. 29-مارت كۈنى ئۈرۈمچى تاموژنىسى دۆلەت ئىچى ۋە سىرتىدىكى ئۈچ خىل ئۇنسۇرلارنىڭ ماددىي بۇيۇم ئالماشتۇرۇشىنى ئۈنۈملۈك تىزگىنلەش ئۈچۈن، شىنجاڭ ئاۋىئاتسىيە شىركىتى قاتارلىق ئورۇنلار بىلەن يېڭىدىن ھەمكارلىق كېلىشىملىرىنى تۈزۈپ چىققان. بۇ ھەمكارلىق كېلىشىمى بويىچە ھەرقايسى ھەمكارلاشقۇچى ئورۇنلار ئۈرۈمچى تاموژنىسىنىڭ تەلىپى بويىچە چېگرىدىن كىرىپ چىقىۋاتقان بۇيۇملار ئىچىدىكى خەۋپلىك خەت-چەك، ئەكسىيەتچى تەشۋىقات بۇيۇملىرىنى تېپىپ چىقىپ تاپشۇرۇشى، شۇنىڭدەك تاموژنىنىڭ بۇ خىل نەشرلەرنى تەكشۈرۈشىگە ماسلىشىشى كېرەك ئىكەن. بۇ ئىش مۇناسىۋىتى بىلەن ئۈرۈمچى تاموژنىسىنىڭ باشلىقى جوڭ جىنجيا مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، شىنجاڭدا تاموژنا ئىشلىرىنىڭ كۈندىن-كۈنگە مۇرەككەپلىشىپ كېتىۋاتقانلىقىنى، بۇ قېتىمقى تۈزۈلگەن كېلىشىمنىڭ مۇشۇ خىل زۆرۈرىيەت سەۋەبىدىن تۈزۈپ چىقىلغانلىقىنى ئېتىراپ قىلغان. ئىگىلىنىشىچە، چېگرا سىرتىدىن شىنجاڭغا كىرىۋاتقان قورال-ياراغ، ئوق-دورا ۋە باشقا ھۆكۈمەتنى تەشۋىشكە سالىدىغان بۇيۇملار شىنجاڭنىڭ يەرلىك ئەمەلدارلىرىنى قاتتىق بىئارام قىلماقتا ئىكەن. 21-مارت كۈنى خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ۋەزىيىتى ھەققىدە 24 بەتلىك مەخسۇس دوكلات ئېلان قىلدى. دوكلاتتا 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى تېررورىزمغا زەربە بېرىشنى باھانە قىلىپ، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قاراتقان باستۇرۇشنى كۈچەيتكەنلىكى، يېقىنقى بىر قانچە يىل داۋامىدا شەرقىي تۈركىستاندا بۆلگۈنچىلىك ھەرىكەتلىرى سادىر بولمىغان بولسىمۇ، ئالدىنقى 6 ئاي داۋامىدا بىر قانچە مىڭ ئۇيغۇرنىڭ قولغا ئېلىنغانلىقى، ئۇلاردىن بەزىلىرىگە ئۆلۈم جازاسى بېرىپ، شۇ ھامان ئېتىپ ئىجرا ئېتىلگەنلىكى ئېيتىلغان. دوكلاتتا خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن قولغا ئېلىنىپ، ئۇزۇن مۇددەتلىك قاماق جازاسىغا ۋە ئۆلۈمگە مەھكۇم قىلىنغان بۇ ئۇيغۇرلارنىڭ ئەمەلىيەتتە تېررور بىلەن ھېچ ئالاقىسى بولمىغان بىگۇناھ كىشىلەر ئىكەنلىكى، ئۇلارنىڭ پەقەتلا ئۆز مىللىي مەدەنىيىتى ۋە دىنىي ئېتىقادىنى قوغدىغانلىقى ئۈچۈنلا مۇشۇنداق ئېغىر جازالارغا تارتىلغانلىقى قەيت قىلىنغان. دوكلاتتا يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئىنسان ھەقلىرى تاجاۋۇزچىلىقى قىلمىشلىرى ئەيىبلىنىپ، خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇش ھەرىكەتلىرىنى توختىتىشى تەلەپ قىلىنغان. شۇنىڭدەك، ئامېرىكا ۋە غەربتىكى دېموكراتىك دۆلەتلەرنىڭ ئۇيغۇرلارغا قارىتا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش ھەرىكەتلىرىنى توختىتىش ھەققىدە خىتاي ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىشى مۇراجىئەت قىلىنغان. خەلقئارادىكى نوپۇزلۇق كىشىلىك ھوقۇق ئورگىنى بولغان خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى تەرىپىدىن ئۇيغۇرلار ھەققىدە مۇنداق بىر دوكلاتنىڭ ئېلان قىلىنىشى، يەنە كېلىپ بۇ دوكلاتنىڭ خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى تېررورىست دەپ قارىلاۋاتقان ھەمدە شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش ھەرىكەتلىرىنى جىددىيلەشتۈرۈۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ئېلان قىلىنىشى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دەۋاسى ئۈچۈن، جۈملىدىن بارچە ئۇيغۇرلار ئۈچۈن ئالاھىدە ئەھمىيەتكە ئىگە چوڭ ۋەقە ھېسابلىنىدۇ. كىشىنى تېخىمۇ خۇشال قىلىدىغىنى شۇكى، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى مەزكۇر دوكلاتنى تەييارلاشتا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى تارقاتقان شەرقىي تۈركىستان ۋەزىيىتى ھەققىدىكى ئۇچۇر ۋە مەلۇماتلاردىن كەڭ دائىرىدە پايدىلانغان. بۇندىن بۇرۇن خەلقئارا كىشىلىك ھوقۇق ئورگانلىرى شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلار ھەققىدە دوكلاتلارنى تەييارلاشتا خەلقئارادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى تەمىنلىگەن ئىشەنچلىك مەنبەلەر يېتەرسىز بولغاچقا، ئىلاجسىز باشقا مەنبەلەرگە تايىنىشقا مەجبۇر بولغان ئىدى. بۇ قېتىم شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى تارقاتقان ئۇچۇر مەلۇماتلار خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ ئىشەنچىسىنى قازانغان. بۇ، ئەلۋەتتىكى، شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ ئۆتكەن 6 يىل داۋامىدا تۈرلۈك قىيىنچىلىقلارنى يېڭىپ ئىشلىگەن جاپالىق خىزمەتلىرىنىڭ نەتىجىسى. بۇ بىزگە سىياسىي تەشۋىقات خىزمىتىنىڭ مۇستەقىللىق داۋايىمىزنىڭ خەلقئارادا تونۇلۇشى ۋە بۇندىن كېيىنكى راۋاجى ئۈچۈن قانچىلىك مۇھىملىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. 21-مارت كۈنى خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ۋەزىيىتى ھەققىدە 33 بەتلىك مەخسۇس دوكلات ئېلان قىلغان. دوكلاتتا 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى تېررورىزمغا قارشى تۇرۇشنى باھانە قىلىپ، نەچچە مىڭلىغان ئۇيغۇرنى قولغا ئالغانلىقىنى بىلدۈرگەن ھەمدە ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇشنى توختىتىش ھەققىدە ئامېرىكىنىڭ خىتاي ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىشىنى تەلەپ قىلغان. بۇ مۇناسىۋەت بىلەن 22-مارت كۈنى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنى تېررورىستىك ھەرىكەتلەرگە قارشى تۇرۇش تەدبىرلىرىنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى باستۇرۇشنىڭ باھانىسى قىلىۋالماسلىقىنى يەنە بىر قېتىم ئاگاھلاندۇرغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن باياناتچىسى لەيكەر سۆز قىلىپ، بىز بېيجىڭ ھۆكۈمىتىگە خەلقئارا تېررورىزمغا زەربە بېرىش ھەرىكىتىنى ئوخشىمىغان سىياسىي كۆز قاراشتىكىلەرنى باستۇرۇش ۋە دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى چەكلەشنىڭ باھانىسىگە ئايلاندۇرۇۋالماسلىقىنى ئېنىق بىلدۈرۈپ ئۆتكەن ئىدۇق، دېگەن. لەيكەر تەكىتلەپ يەنە مۇنداق دېگەن: تېررورىزمغا زەربە بېرىش ھەرىكىتى چوقۇم كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىش ئاساسىدا ئېلىپ بېرىلىشى كېرەك. دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتى تەشۋىقات بۆلۈم مەسئۇلى ئەكرەم ھېزىمنىڭ بۈگۈن سائەت 14تە بەرگەن مەلۇماتىغا قارىغاندا، 4-ئاينىڭ 9-كۈنى خىتاي پىرېزىدېنتى جاڭ زېمىننىڭ گېرمانىيەگە كېلىشى مۇناسىۋىتى بىلەن، گېرمانىيەدىكى ياشلار قۇرۇلتىيى ئەزالىرى ۋە ياشلار قۇرۇلتىيى بىلەن ئالاقىدار بولغان تۈرك تەشكىلاتلىرى جامائىتى نۆۋەتتە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش سىياسىتىگە قارشى كەڭ كۆلەملىك نامايىش ئېلىپ بارىدىكەن. ئەكرەم ھېزىم يەنە ياشلار قۇرۇلتىيى ۋەكىللىرىنىڭ 4-ئاينىڭ 17-، 18-، 19-كۈنلىرى جەنۋەگە بېرىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يىغىنى مۇناسىۋىتى بىلەن خىتايغا قارشى كەڭ كۆلەملىك نامايىش ئېلىپ بارىدىغانلىقىنى ۋە خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇر خەلقى ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان دۆلەت تېررورىنى پاش قىلىدىغانلىقىنى ئەسكەرتتى. 这里是德国之声 Deutsche Welle。 各位听众，在正在举行的联合国人权会议上，德国外长批评了中国的人权状况，特别对少数民族及不为官方所接受的宗教团体的境况表示了关注。 24-مارت كۈنى گېرمانىيەنىڭ چەت ئەللەرگە قارىتا ئاڭلىتىش بېرىدىغان گېرمانىيە ئاۋازى ناملىق نوپۇزلۇق رادىيوسىنىڭ خىتاي تىلىدىكى ئاڭلىتىشىدا شەرقىي تۈركىستاننىڭ 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىنكى ۋەزىيىتى ھەققىدە كەڭ مەلۇمات بېرىلدى. 1949年，中国共产党建政之后，孤立大批汉人移民新疆。维吾尔等当地民族觉得自己的文化及宗教特征受到了前所未有的威胁，于是不满情绪也随之越来越明显。 柏林学术及政治基金会的中国问题专家瓦克尔表示。 Ich würde schon sagen, dass sie zu Recht das Gefühl haben, dass 我认为维吾尔人认为受到歧视并不是没有道理的。他们现在面临着在自己的自治区内成为少数民族的危险。如果研究一下新疆人的人口发展，就会发现，汉人现在已经占到总人口的40%，而1949年的时候，汉人的比例大概只有3%到4%。不难发现，越来越多的汉人涌入新疆，而经济发展给维吾尔及当地其他少数民族带来的好处却是极为有限的。 Sekundär von der Wirtschaftsentwicklung in der Region profitieren. خەۋەردە ئېيتىلىشىچە، گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى يېقىندا شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ۋەزىيىتى ئۈستىدە توختىلىپ، 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى تېررورىزمغا قارشى تۇرۇشنى باھانە قىلىپ، ئۇيغۇر مۇستەقىلچىلىرىگە قاراتقان باستۇرۇش ھەرىكەتلىرىنى جىددىيلەشتۈرگەنلىكى، مىڭلىغان بىگۇناھ ئۇيغۇرنىڭ تۈرمىلەرگە تاشلىنىپ، قىيىن-قىستاقلارغا دۇچار بولغانلىقى، بەزىلىرىگە ئۆلۈم جازاسى بېرىلگەنلىكى قەيت قىلىنىپ، خىتاي ھۆكۈمىتىنى خەلقئارا ئىنسان ھەقلىرى پىرىنسىپلىرىغا ئەمەل قىلىپ، ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش ھەرىكەتلىرىنى توختىتىشقا چاقىرغان. مەزكۇر ئاڭلىتىشتا يەنە گېرمانىيە كىشىلىك ھوقۇق ئورگىنىنىڭ مەخسۇس خادىملىرى رادىيو مۇخبىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەت ۋە ئۇيغۇرلار ھەققىدە سورىغان سوئاللىرىغا جاۋاب بېرىپ، 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ۋەزىيىتى تېخىمۇ يامانلىشىپ بارماقتا. خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر مۇستەقىلچىلىرىنىڭ خەلقئارا تېررور كۈچلىرى بىلەن ئالاقىسى بار دېگەننى باھانە قىلىپ، ئۇلارغا بولغان باستۇرۇشنى يەنىمۇ كۈچەيتمەكتە. ئەسلىدە، ئۇيغۇر مۇستەقىلچىلىرىنى تېررورىست دەپ قاراش ناتوغرا. ئۇيغۇرلار ئۆز مىللىي مەدەنىيىتى، دىنىي ئېتىقادى ۋە مىللىي مەۋجۇتلۇقىنى قوغداش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. 1949-يىلى بۇ رايوندا خىتاي ئاھالىسىنىڭ سانى پەقەتلا 3-4% بولغان بولسا، بۈگۈنكى كۈندە كۆپىيىپ 50%گە يېقىنلاشقان، دەپ كۆرسەتكەن. يەنە مۇشۇ ئاڭلىتىش داۋامىدا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ باياناتچىسى دىلشات رېشىت مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ يېقىنقى ۋەزىيىتى ۋە نۆۋەتتىكى ئەھۋالى ئۈستىدە توختالغان. ئۇ سۆزىدە، 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى تېررورىست دەپ ئەيىبلەپ، ئۇيغۇر مۇستەقىلچىلىرىنى قاتتىق باستۇردى. ئالدىنقى يېرىم يىل داۋامىدا 3000دىن ئارتۇق ئۇيغۇرنى تۈرمىگە سولىدى، 25 ئۇيغۇرغا ئۆلۈم جازاسى بېرىپ ئېتىپ ئۆلتۈردى، دېگەن. دىلشات رېشىت سۆزىنىڭ ئاخىرىدا يەنە شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ئەڭ يېڭى ۋەزىيىتى ئۈستىدە توختىلىپ، يېڭى يىل كىرگەندىن بۇيان، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئىدېئولوگىيە ساھەسىدىكى مىللىي بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش كۈرىشىنى قانات يايدۇرۇش ۋە مىللىي بۆلگۈنچىلەرگە قارشى تۇرۇش بويىچە قايتا تەربىيە ئېلىش ھەرىكىتى دېگەندەك سىياسىي ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. نەتىجىدە، مىللىي مائارىپ، ئەدەبىيات-سەنئەت، ئاخبارات، نەشرىيات، رادىيو، كىنو، تېلېۋىزىيە ساھەلىرىگە بولغان نازارەت ۋە كونتروللۇق بۇرۇنقىدىن نەچچە ھەسسە كۈچىيىپ كەتتى. ھەتتا قايتا تەرتىپكە سېلىشنى باھانە قىلىپ، ئۇيغۇرلار ئاچقان ئىنتېرنېت چايخانىلىرىمۇ مەجبۇرىي تاقىۋېتىلدى. شەرقىي تۈركىستاندا سىياسىي ھەرىكەتلەرنىڭ ئەۋج ئېلىشى ئۇيغۇرلارنىڭ خىتاي ھۆكۈمىتىگە بولغان نارازىلىقىنىڭ تېخىمۇ كۈچىيىشىگە سەۋەب بولماقتا. ئۆز خەۋىرىمىز. پاكىستاندا مەدرىسىلەرنى يېڭىدىن ئىسلاھ قىلىش ھەرىكىتى داۋام قىلىۋاتىدۇ. يېڭى تۈزۈمگە ئاساسەن، دۆلەت بويىچە پۈتۈن مەدرىسىلەردە ئوقۇۋاتقان 20 مىڭ چەت ئەللىك ئوقۇغۇچىدىن قولىدا پاكىستاندا تۇرۇش رۇخسەت خېتى بولمىغانلار دۆلىتىگە قايتۇرۇلىدۇ. پاكىستان دىنىي ئىشلار مىنىستىرى مەھمۇد گازى يېقىندا بەرگەن باياناتىدا، مەدرىسىلەردىكى 20 مىڭ چەت ئەللىك ئوقۇغۇچىنى يېڭىدىن تىزىملايدىغانلىقىنى، مەدرىسىلەردىكى باشباشتاقلىققا خاتىمە بەرمەكچى ئىكەنلىكىنى ئېيتتى. گازى يەنە مەدرىسىلەرگە ئوقۇشقا كەلگەن چەت ئەللىك ئوقۇغۇچىلاردىن پاكىستاندا تۇرۇش رۇخسەتنامىسى بولمىغانلارنى چېگرىدىن قوغلاپ چىقىرىدىغانلىقىنى بىلدۈردى. باشقا دۆلەتلەردىن پاكىستانغا كېلىپ، مەدرىسىلەردە ئوقۇش ئارزۇسى بولغانلارنىڭ پاكىستاندا قېلىشتىن بۇرۇن پاكىستان مىللىي تەلىم-تەربىيە ئورۇنلىرىغا ئىلتىماس سۇنۇپ، رۇخسەت ئېلىشى لازىملىقىنى بايان قىلغاندىن كېيىن، ئىشلار سۈرۈشتە قىلىنىپ بىر تەرەپ بولغاندىن كېيىن، مۇۋاپىق كۆرۈلگەنلەرنىڭ پاكىستاندا قېلىپ، مەدرىسىلەردىكى ئوقۇشىنى داۋاملاشتۇرسا بولىدىغانلىقىنى بايان قىلدى. گازى بۇ تەدبىرلەرنىڭ مەدرىسىلەردىكى رادىكال ئېقىملارنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىرلانغان تۇنجى قەدەم ئىكەنلىكىنى بايان قىلدى. خىتاينىڭ غەربىي قىسىمنى ئېچىشتىن ئىبارەت نەيرەڭۋاز سىياسىتىنىڭ قۇربانىغا ئايلىنىۋاتقان شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىغا جايلاشقان ئاقسۇ شەھىرى تۈرلۈك بايلىقلىرى ۋە ئەۋزەل شارائىتلىرى بىلەن يەرلىك يېزا ئىگىلىك بىرىنچى دىۋىزىيىسى ۋە ئىچكىرىدىن چىقىۋاتقان خىتاي ئاققۇنلىرىنىڭ تالىشىپ يەيدىغان لوق گۆشىگە ئايلىنىپ قالماقتا. بۇ خىتايلارنىڭ بىر قىسمى ۋىلايەت مىقياسىدىكى تۈرلۈك ھۆكۈمەت ئاپپاراتلىرىنىڭ مۇھىم ھوقۇقىنى، مۇھىم خىزمەت ئورۇنلىرىنى، شۇنداقلا مالىيە، ئىقتىساد، سودا تىجارەت يوللىرىنى ئۆز قوللىرىدا كونترول قىلىۋالغان بولسا، يېزا ئىگىلىك بىرىنچى دىۋىزىيىسىنىڭ ھەر قايسى تۈەن مەيدانلىرىدىكى تېرىقچى خىتايلار نەچچە مىڭ مولاپ تېرىلغۇ يەرلەرنى ھۆكۈمەتنىڭ ئېتىبار بېرىش سىياسىتىدىن پايدىلىنىپ ئىنتايىن ئاز، ھەتتا تامامەن باج سېلىق تۆلىمىگەن ئاساستا خالىغىنىچە تېرىپ، ھەسسىلەپ پايدا كۆرمەكتە. ئۇلار ھەر يىلى تېرىغان كېۋەزلىرىنىڭ غوزىسىنى تەرگەن چاغدا ئۇچتۇرپان، كەلپىنگە ئوخشاش تېرىلغۇ يەرلىرى ئاز نامرات ناھىيەلەردىن ئۇيغۇر دېھقانلىرىنى ئىنتايىن تۆۋەن ھەق بىلەن ياللاپ ئىشلىتىدۇ. بۇ ئۇيغۇر ئىشلەمچىلەر ئارىسىدا يېشى 70-80گە بارغان بوۋاي-مومايلار، ئون نەچچە ياشلىق بالىلار، ياشانغان ئاياللار ۋە ياش ئانىلار بار بولۇپ، بۇلار خىتاي خوجايىنلىرىنىڭ تەلىپى بويىچە قاتتىق ئىسسىقتا غوزا تېرىدۇ. يېزا ئىگىلىك بىرىنچى دىۋىزىيىسىنىڭ بىر ئەمەلدارى بۇ ئىشنى مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش، يەرلىك دېھقانلارنىڭ ئىقتىسادىنىڭ ياخشىلىنىشىغا ياردەم بېرىش ئۈچۈن دەپ چۈشەندۈرگەن. ئۇششاق يايما ئورۇنلىرى، سودا-سېتىق بازارلىرى، قۇرۇلۇش ئورۇنلىرى، يېمەك-ئىچمەكتىن تارتىپ ئاددىي قول ھۈنەرۋەنچىلىككىچە بولغان بارلىق تېرىقچىلىق يوللىرىنى خىتايلار ئىگىلىۋالغان بولسىمۇ، شەھەرلىك تازىلىق ئىدارىسىدا ئۇيغۇرلاردىن تەركىب تاپقان تازىلىق ئەترىتى ئەزالىرىغا باشلىق بولۇپ يۈرىدىغان خىتاي ئەمەلدارلىرىدىن باشقا بىرمۇ خىتاي تازىلىقچىسى بولغان ئەمەس. تازىلىق ئەترىتىدىكى ئۇيغۇرلار قوللىرىغا سۈپۈرگىلىرىنى ئېلىپ، قاتتىق ئىسسىق، قەھرىتان سوغۇقلاردا 8 سائەت توختىماي يول سۈپۈرىدۇ. ناۋادا ئۇلارنىڭ بىكار تۇرۇپ قالغىنى تۇيۇقسىز چارلاپ كەلگەن باشلىقلىرى تەرىپىدىن سېزىلىپ قالسا، مائاشى تۇتۇۋېلىنىدۇ ياكى ئىشتىن قوغلىنىدۇ. بۇلارنىڭ تازىلاش دائىرىسى بارلىق چوڭ-كىچىك يوللار بولۇپ، خىتايلارنىڭ سودا قىلىدىغان دۇكانلىرىنىڭ ئالدى، يايما ئورۇنلىرى، شەھەر كوچىلىرىدىن ئىبارەت. كېرىلىپ يۈرۈشۈپ، ياۋايى مەخلۇقلاردەك مەھنەت قىلىۋەتكەن سودا دۇكانلىرىدىكى خىتاي خوجايىنلار ئەخلەت تاشلاپ پاسكىنا قىلغان يەرلەرنى ئۇيغۇر تازىلىقچىلىرى سۈپۈرۈپ تازىلايدۇ. شاڭخەي ۋە خېنەندىن ياردەم بېرىش، مەكتەپ ئېچىپ بېرىش نامى بىلەن كېلىۋاتقان خىتايلار بۇ يەرگە كېلىپلا، ۋىلايەتلىك پارتكومدىن تارتىپ مەمۇرىي مەھكىمە ۋە ۋىلايەت دائىرىسىدىكى بارلىق ئىدارە ئورۇنلاردا 2-3 يىللاپ مۇھىم ھوقۇقلارنى يۈرگۈزۈپ، بۇ جايلارنى ئۆز مەنپەئەت دائىرىسىگە ئېلىۋالغان بولۇپ، ئۇلار ھەر قايسى ناھىيە، شەھەرلەرگە مەكتەپ سېلىپ بېرىش، ماددىي جەھەتتىن ياردەم قىلىش، پۇل ۋە قاتناش ۋاسىتىلىرىنى ئىئانە قىلىشتەك ئۇسۇللار بىلەن خەلقنىڭ كۆڭلىنى ئۆزلىرىگە مايىل قىلىۋېلىپ، ساددا كىشىلەرنى ئالدىماقتا. بۇلار ھۆكۈمەتنىڭ ئۆزلىرى ئۈچۈن تەييارلاپ قويغان تۈرلۈك ئېتىبار بېرىش سىياسىتىدىن خالىغانچە پايدىلىنىپ، يەرلىك ھۆكۈمەت بىلەن سودىلىشىپ، سىياسەت خاراكتېرلىك مەجبۇرىي ۋەيران قىلغان چوڭ-چوڭ زاۋۇت، فابرىكا، كارخانىلارنى، شەھەر ئىچىدىكى مۇھىم سودا مەركەزلىرىنى، ساياھەتچىلىك نۇقتىلىرىنى، قەدىمىي جىلغىلارنى، ئىسسىق سۇ ئارشاڭلىرىنى بەس-بەس بىلەن سېتىۋېلىپ، قەدىمدىن تارتىپ مۇشۇ يەردىكى خەلققە، تەبىئەتكە مەنسۇپ بولغان گۈزەل مۇھىتنىڭ خوجايىنلىرىغا ئايلىنىۋالماقتا. مەسىلەن، بۇنىڭ تىپىك مىساللىرىدىن بىرى بولغان ئاقسۇ ۋىلايىتىنىڭ ئونسۇ ناھىيەسىدىكى قەدىمىي مازارى ماشايىخلىرىنىڭ بىرى ھېسابلىنىدىغان قىرمىش ئاتام مازىرى ئونسۇ ناھىيەسىدە قۇرۇلغان ساياھەتچىلىك گۇرۇھى باش شىركىتى تەرىپىدىن سېتىۋېلىنغان بولۇپ، قىرمىش ئاتام مازىرى نامى بىلەن ئاتىلىپ كېلىۋاتقان بۇ داڭلىق مازارنىڭ نامى قانداقتۇر خىتايچە چيەنشەن شاڭمۇيەن، يەنى تەڭرىتاغ سىرلىق ئورمان باغچىسى دېگەن ئىسىم بىلەن ئاتىلىپ، سىرتقا ئېچىۋېتىلگەن ساياھەت رايونىغا ئايلاندى. يەرلىك ئاخبارات ئورۇنلىرى خىتايلارنىڭ بۇ مۇبارەك جاينىڭ قەدىمىي ئاتالغۇسىنى خالىغانچە ئۆزگەرتىپ قوللىنىشىغا ھېچقانداق ئىنكاس قايتۇرمىغاننىڭ ئۈستىگە، ئۆزلىرىمۇ مۇشۇ نامنى قوللانغان. ناھىيەلىك تارىخ تەزكىرە ئىشخانىسىمۇ بۇ ئىشقا قارىتا جىددىي پوزىتسىيىدە بولمىغان. قەدىمدىن تارتىپ تۇغ ئەلەم باغلاپ، قان قىلىپ ئىستىقامەت قىلىدىغان بۇ مۇقەددەس جاي ھازىر ئۇيغۇرچە كىيىم كىيىۋالغان خىتاي قىزلىرىنىڭ تۈرلۈك مىللەتتىكى ساياھەتچىلەرنى ئەگەشتۈرۈپ سەيلە قىلىدىغان سەيلىگاھىغا ئايلاندى ۋە ئەزەلدىن دىنسىزلارنىڭ كىرىشى چەكلەنگەن بۇ مۇقەددەس ماكاندا كۆڭۈل ئېچىش ئەسلىھەلىرى، ئاشخانىلار ھازىرلىنىپ، ھاراق ئىچىپ بۇزۇقچىلىق قىلىدىغان ئارامگاھقا ئايلىنىپ قالدى. مازار ئىچىدىكى بۇلاقلاردىن چىقىدىغان سۇلار تۇرۇبا ئارقىلىق تارتىلىپ كېتىلىپ، خىتايلار قۇرۇۋالغان ئىچىملىك زاۋۇتلىرىدا بوتۇلكىلارغا قاچىلىنىپ، ساپ بۇلاق سۈيى ئىسمى بىلەن ئاتىلىپ سېتىلماقتا. قىرمىش ئاتام مازىرىغا تاۋاپ قىلىش ئۈچۈن كەلگەن ئۇيغۇرلارنىڭ بەزىلىرى ئىشىكتىن كىرىش بېلىتىنىڭ قىممەتلىكى سەۋەبىدىن كەينىگە يېنىپ كېتىشكە مەجبۇر بولماقتا. ھۆكۈمەت ئىچكىرىدىن چىققان تىجارەتچى خىتاي بايلىرىغا ھەر جەھەتتىن ئېتىبار بېرىش پۇرسىتى يارىتىپ بېرىپ، سودا يوللىرىنى خالىغانچە تاللىۋېلىشقا يول قويۇپ كېلىۋاتىدۇ. شەھەر ئىچىدىكى ئەزەلدىنلا ئۇيغۇرلار توپلىشىپ سودا قىلىپ كېلىۋاتقان ئوي بازار، شياڭگاڭ بازىرى قاتارلىق بىر قانچە مۇھىم بازارلار بىراقلا خىتاي سودىگەرلىرىنىڭ قولىغا چۈشۈپ كەتكەن. يېڭىدىن سېلىنغان ۋە سېلىنىۋاتقان لەنداۋ، جۇڭيا، ئەسىر خۇالىن، تىڭلۇڭ خەلق سودا سارىيى ۋە مىللىي بۇيۇملار سودا سارىيى قاتارلىق يەر ئۈستى ۋە يەر ئاستى سودا بازارلىرى مەخسۇس خىتاي تىجارەتچىلىرى ئۈچۈن ئېچىلغان بولۇپ، خىتاي خوجايىنلار ياللاپ ئىشلىتىدىغان ئۇيغۇر قىزلىرىدىن باشقا بۇنداق جايلاردىن سودا ئورنىغا ئىگە بولالىغان ئۇيغۇر سودىگەرلىرى يوق دېيەرلىك. ھۆكۈمەت يەنە پاكىز شەھەر، باغچىلاشقان شەھەر بىنا قىلىش نامى بىلەن شەھەر كوچىلىرى ئىچىگە جايلاشقان ئۇيغۇرلار مەھەللىسىنى چېقىپ تاشلاۋاتىدۇ. مەسىلەن، قىزىل كۆۋرۈك، ۋاڭشەن كوچىسى، لەنگەر مەھەللىسى، ئاسۇق كوچىسى، شياڭگاڭ بازىرىغا جايلاشقان ئۇيغۇر مەھەللىلىرى بۇنىڭ تىپىك مىسالى. ھۆكۈمەت پەرمان چۈشۈرۈپ، بۇ يەردىكى ئۇيغۇر ئاھالىلىرىنىڭ نارازىلىقى، كۆز ياشلىرى، يالۋۇرۇشلىرىغا قارىماي، تۈرلۈك قاتتىق يۇمشاق ۋاسىتىلارنى ئىشلىتىپ، بۇ يەردىكى ئۇيغۇرلارنى كۆچۈرۈۋېتىپ، ئۆيلىرىنى چېقىپ تاشلاپ، قۇرۇلۇش قىلغۇچى ھۆددىگەر خىتايلارغا يۇقىرى باھادا سېتىپ بېرىپ، مەخسۇس تۇرالغۇ ئۆيلەرنى سالماقتا. خىتاي ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، يەر ھۆكۈمەتنىڭ بولۇپ، ھېچكىمنىڭ كۆچمەيمەن دەپ جېدەل قىلىشىغا رۇخسەت يوقكەن. ئۆيلىرى چېقىۋېتىلگەن ئۇيغۇرلار شەھەرگە يىراق بولغان ناچار يەرلەردىن ئۆزلىرىگە كېسىپ بېرىلگەن ئازغىنا ئۆيلۈك يەرلەرگە رازى بولۇشقا مەجبۇر بولماقتا. ئۇيغۇرلار خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى شەھەر سىرتىغا تارقاقلاشتۇرۇش ئىپلاس سىياسىتىنىڭ قۇربانىغا ئايلانماقتا. شەھەر ئىچىگە سېلىنغان تۇرالغۇ ئۆيلەر كۈنسېرى كۆپىيىپ كېتىۋاتقان خىتايلارنىڭ ئۆلمۈچۈك ئۇۋىسىغا ئايلانماقتا. نېمىلا دېسە، خوش، خوش دەپ تۇرىدىغان قۇرۇق جازىغا ئايلىنىپ قالغان ئۇيغۇر ئەمەلدارلىرى يىغىنلاردا قۇرۇق دوكلات بېرىش، خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈن سېلىنىدىغان تۈرلۈك بىنالارغا غول سېلىش، مۇراسىملارغا لېنتا كېسىپ بېرىش بىلەن كۆڭلىنى خوش قىلىپ يۈرىدىغان بولغاچقا، ئۆي ماكانسىز قېلىۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئاھۇ-زارى ئۇلارنىڭ قۇلىقىغا يەتكىنى يوق. كۈندىن-كۈنگە ھەسسىلەپ كۆپىيىپ، قارا چۈمۈلىدەك چىمىلدىشىپ يۈرۈشكەن خىتايلار ئىبلىسلارچە قارا قولىنى ئۇيغۇرلارنىڭ قولىدىكى ئاخىرقى بىر پارچە نانغا ئۇزىتىپ، ئۆزلىرىنىڭ ئىپلاس، ئۇششۇق، شەرمەندە، ئاچكۆز ماھىيىتىنى تېخىمۇ ئاشكارىلاپ، خۇددى بىر توپ چۆل بۆرىلىرىدەك بۇ ئەزىز شەھەرنىڭ باغرىنى خۇن قىلىپ، يۈرىكىنى يالماپ يېمەكتە. بۇ ھالدىن ئېغىر خورسىنىپ، قەلبى، ۋىجدانى، غۇرۇر تۇيغۇسى تىلغىنىپ، ۋەتەن، مىللەت ھەققىدىكى ئېغىر خىياللار يەلكىسىنى تاغدەك بېسىپ، ھۆرلۈك نۇرلىرىغا كۆزلىرى تەلمۈرۈپ كېتىۋاتقان ھەر بىر ئۇيغۇر كۈنلىرىنى غەزەپ ۋە قىسىس ئوتلىرى ئىچىدە ئۆتكۈزمەكتە. روھىي ۋە ماددىي جەھەتتىن ئېغىر يوقىتىشقا ئۇچراۋاتقان شەھەر خەلقى زالىملارغا زاۋاللىق، ئۆزلىرىگە ھۆرلۈك تىلەپ، ئاللا ئىگەمگە ئىلتىجا قىلماقتا. ئۈرۈمچى 2 مىليوندىن ئارتۇق ئاھالە ياشايدىغان شەرقىي تۈركىستاننىڭ ئەڭ چوڭ مەركىزىي شەھىرى. شەھەردىكى ئاسمان پەلەك ھەيۋەتلىك بىنالار، كوچىلارغا پاتماي كېتىۋاتقان ماشىنا ۋە ئادەملەر، ئاۋات سودا بازارلىرى ئۈرۈمچىگە تۇنجى كەلگەن ھەرقانداق كىشىگە بىر تۈرلۈك ئاۋات، زامانىۋى شەھەرنىڭ تەسىرىنى بېرىدۇ. لېكىن شۇ ھەيۋەت بىنالارنىڭ ئارقىسىدا يامانلىق تېغى دەپ ئاتىلىدىغان قاقاس بىر تاغ رايونى بار. بۇ ئۈرۈمچىنىڭ ئاۋات شەھەر رايونىغا تۈپتىن ئوخشىمايدىغان مەشھۇر نامراتلار رايونىدۇر. بۇ يەرگە ئاساسەن كۆپچىلىكى شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى نامرات رايونلاردىن كەلگەن ئۇيغۇرلار ياشايدۇ. مەن يېقىندا ئۇلارنىڭ تۇرمۇش ئەھۋالىنى بىلىپ بېقىش مەقسىتىدە بۇ نامراتلار رايونىغا باردىم. بىر تۆپىلىككە كۆتۈرۈلگەندە كۆز ئالدىمدا تامامەن ئوخشىمايدىغان ئىككى خىل مەنزىرە، ئىككى خىل دۇنيا ئايان بولدى. ئالدى تەرىپىمدە پاكار-پاكار ۋەيرانە كەپە ئۆيلەر. تار، ئەگرى-بۈگرى پاسكىنا كوچىلار، ھەممىلا يەردە كۆزگە تاشلىنىپ ياتقان ئەخلەت دۆۋىلىرى، تىرىكچىلىك تەشۋىشىدە ۋاقىتسىز قەددى پۈكۈلگەن ئادەملەر. ئارقا تەرىپىمدە بولسا، ئاسمان پەلەك بىنالار، كەڭرى پاكىزە يوللار ۋە غەم-تەشۋىشسىز يۈرگەن ئادەملەر. ۋاھالەنكى، بۇ ۋەيرانە كەپىلەردە ياشاۋاتقانلارنىڭ ھەممىسىلا ئۇيغۇر. ئاۋۇ ھەشەمەتلىك بىنالاردا ياشاۋاتقانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى خىتاي. مەن ھېلى ئالدى تەرەپكە، ھېلى ئارقامدىكى مەنزىرىگە قاراپ بىر پەس سۈكۈتكە چۆمگەندىن كېيىن، ئېغىر بىر خورسىنىش ئىچىدە يولۇمنى داۋام ئەتكۈزدۈم. بۇ يەر گىياھ ئۈنمەيدىغان پاكار-پاكار تاغ تۆپىلىكى ئىدى. بەزىلەر تۆپىلىكنىڭ بىر تەرىپىنى كولاپ، ئۈستىنى ئەسكى-تۈسكىلەر بىلەن يېپىپ ئۆي قىلىۋالغان. سەل ئەھۋالى ياخشىراقلىرى تاش ۋە خىش پارچىلىرىدىن ئادەم بويىدىن سەل ئېگىز كېلىدىغان ئۆيلەرنى قۇرۇۋېلىشقان. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن تار، رەتسىز، ئېگىز-پەس كوچىلار پەيدا بولغان. بۇ يەردىكى ئۆيلەردە نى تۇرۇبا سۈيى، نى گاز ۋە نى باشقا تۇرمۇشنى قولايلاشتۇرىدىغان زامانىۋى ئەسلىھەلەردىن سۆز ئېچىش مۇمكىن ئەمەس. ھەتتا بىر قىسىم ئۆيلەردە توكمۇ يوق ئىكەن. توك پۇلى تۆلەشكە قىسىلىپ جىنچىراغ ياكى شام يېقىپ ئولتۇرىدىكەن. سۇنى نەچچە يۈز مېتىر يىراقلىقتىكى تاغنىڭ تۆۋەن تەرىپىدىن سېتىۋېلىپ، چېلەك ۋە تۆمۈر تۇڭغا توشۇپ ئىچىدىكەن. مەن كېتىۋېتىپ، ئاياللارنىڭ 500-600 مېتىر ئېگىزلىكتىكى تاغ ئۈستىگە ئەپكەش بىلەن مىڭ مۇشەققەتتە سۇ توشۇپ كېلىۋاتقانلىقىنى كۆردۈم. قاتتىق سوغۇق بولۇشىغا قارىماي، ئادەملەرنىڭ ئۈستى-بېشى كونا ۋە يېلىڭ ئىدى. مەن بۇ يەردە نورمال بەستلىك، روھى كۆتۈرەڭگۈ ئادەملەرنى ئاساسەن ئۇچراتمىدىم. ھەممىسىلا بىردىن-بىرى ئورۇق، چىرايىدىن دەرد-ھەسرەت تۆكۈلۈپ تۇرغان ئادەملەر ئىدى. تىلەمچىلىك قىلىپ ئولتۇرغان ئۇيغۇر بوۋاي-مومايلار قەدەمدە بىر ئۇچراپ تۇراتتى. بۇ كۆڭۈلسىز مەنزىرىلەرنى كۆرۈپ خۇشنۇتسىز بولدۇم. مېڭەمنى بۇ ئادەملەر ئۆزىنىڭ جەننەت مىسالى، باغ-بوستانلىق يۇرت-مەھەللىلىرىنى تاشلاپ، بۇ ئەسكى ۋەيرانىغا نېمە دەپ كېلىدىغاندۇ؟ بۇ يەردىكى تۇرمۇشنىڭ ئارزۇلىغۇدەك نېمىسى بار؟ يۇرتىدىكى تۇرمۇش بۇنىڭدىنمۇ بەتتەرمىدۇ؟ دېگەندەك سوئاللار شۇلغىۋالدى. مەن سوئاللىرىمغا جاۋاب تېپىش ئۈچۈن ھەرقايسى يۇرتتىن كەلگەن ھەر خىل ياشتىكى كىشىلەر بىلەن پاراڭلاشتىم. مەن قەشقەرنىڭ پەيزاۋات ناھىيەسىدىن كەلگەن، دەپ گەپ باشلىدى 45 ياشلاردىكى ئابدۇراخمان ئىسىملىك كىشى. يۇرتتا يىل بويى يەرگە ئىشلەپ، يىل ئاخىرىغا بارغاندا يەنە قەرزدىن قۇتۇلالمىدۇق. قولىمىز ئۇ يىلدىن بۇ يىلغا تۆت تەڭگە پۇل كۆرمىدى. بۇنى ئاز دەپ ھەر يىلدا 2-3 ئاي بىكارغا ھاشارغا ئىشلەيدىغان گەپ. ئاخىرى چىدىماي بالا-چاقامنى ئېلىپ تەۋەككۈل دەپ ئۈرۈمچىگە كەلدىم. مانا 5 يىل بولدى. ياز كۈنلىرى مېۋە-چېۋە سېتىپ باققانلىق قىلىمەن. قىش كۈنلىرى پويىز ئىستانسىسى ۋە ئاپتوبۇس بېكىتىدە ھامماللىق قىلىمەن. تۇرمۇشىمىز ئۇتۇنلۇق ئۆتسىمۇ، قولىمىز ئاز-تولا پۇل كۆرۈپ تۇرىدۇ. ھەر ھالدا يۇرتتىكىدىن ياخشى. تۆت بالام بار. چوڭ قىزىم ئۈچىنچى سىنىپقىچە ئوقۇغان. كېيىن ئوقۇش پۇلىنى تۆلىيەلمەي ئوقۇشتىن قالدى. ھازىر خەقنىڭ ئۆيىدە بالا باقىدۇ. ئۇندىن كىچىكى ئوغۇل، ئۇنىمۇ ئوقۇتالمىدىم. كوچىدا ئاياق مايلاپ پۇل تاپىدۇ. قالغان ئىككىسى تېخى كىچىك. مەن ئۈرۈمچىگە يېڭىلا كەلگەن يەنە بىر كىشى بىلەن پاراڭلاشتىم. نېمىسىنى ئېيتىسىز، ئۇكام؟ مەن ئاقسۇنىڭ باي ناھىيەسىدىن كەلدىم. يېشىم 54تە. بەش بالىنىڭ دادىسىمەن. قېرىغاندا بېشىمغا بۇ سەرسانچىلىق چۈشتى. سۆزلىسە گەپ بولىدۇ، سۆزلىمىسە دەرد. مەن ئەسلى تۇغما دېھقان. ئېسىمنى بىلگىنىمدىن تارتىپ يەرگە ئىشلەپ كەلدىم. لېكىن ئىشتان تىزدىن ئاشمىدى. ئالۋاڭ سېلىق يىلدىن يىلغا كۆپىيىپ كەتتى. مانا مەن بۇ يىلى ساناپ تۇرۇپ 30 نەچچە ئالۋاڭ سېلىق تۆلىدىم. قەرز تۆلەشكە پۇلۇم يوق. بىردىنبىر مۈلكۈم، بىر كالامنى تارتىپ ئېلىشتى. بۇ دەردكە چىدىماي، قوتاندىكى ئاخىرقى بىر تال قويۇمنى 250 يۈەنگە سېتىپ، ئايالىم ۋە باش بالامغا 20 يۈەننى ھېيتلىق دەپ قالدۇرۇپ، قالغىنىنى يول كىراسى قىلىپ ئۈرۈمچىگە كەلگىنىمگە مانا بىر ھەپتە بولدى. خېلىغىچە قىلىدىغان بىر ئىشنىڭ ئېپى يوق. يۇرتلۇقلىرىمنىڭ ئۆيىدە تۇرۇۋاتىمەن. ئەمدى قايتاي دېسەممۇ قايتالمايمەن. ئەكەلگەن پۇلۇم تۈگىدى. مەن يەنە بىر قانچە كىشى بىلەن سۆھبەتلەشتىم. ئۇلارمۇ ئوخشاشلا يۇرتىدىكى نامراتلىق ۋە ناھەق زۇلۇملاردىن شىكايەت قىلىشتى. گەرچە نامرات ۋە جاپالىق بولسىمۇ، ھازىرقى تۇرمۇشىدىن رازى ئىكەنلىكىنى، يۇرتىغا ئەسلا قايتمايدىغانلىقىنى ئېيتىشتى. لېكىن بۇ بىچارىلەرگە بۇ يەردىمۇ تىنچلىق يوق ئىكەن. ئۇلارنىڭ دېيىشىچە، ئۈرۈمچى شەھەرلىك ھۆكۈمەت ۋە ئاپتونوم رايوندىن بىر قانچە قېتىم ئادەملەر چىقىپ، بۇ يەردىكىلەرنى ئۆز ئىختىيارلىقى بىلەن يۇرتلىرىغا كېتىشىنى، بولمىسا ئۆيلىرىنى مەجبۇرىي چېقىۋېتىدىغانلىقىنى ئېيتىپ تەھدىت ساپتۇ. كىم بىلىدۇ، ئەتە-ئۆگۈن ھۆكۈمەت راستتىنلا دېگىنىنى قىلسا، بۇ بىچارىلەر يەنە نەلەردە سەرسان بولۇپ يۈرەركىن؟ مېنى ھەممىدىن بەك بالىلارنىڭ ئەھۋالى قايغۇغا سالدى. سەۋەبى، بۇ يەردىكى بالىلارنىڭ مۇتلەق كۆپچىلىكى ئىقتىسادىي قىيىنچىلىق تۈپەيلى مەكتەپتە ئوقۇيالمايدىكەن. تۇرمۇش ھەلەكچىلىكىدە كىچىك تۇرۇپلا بەزىلىرى ئۇششاق-چۈششەك نەرسىلەرنى ساتىدىكەن. بەزىسى كوچىدا مايلامچىلىق قىلىدىكەن. بۇنىمۇ قىلالمىغانلىرى ھەر تۈرلۈك يامان يوللارغا كىرىپ كېتىدىكەن. شۇ يەردە ياشايدىغان 16-17 ياشلاردىكى بىر بالا ماڭا بىرگە ئۆسكەن تەڭتۇشلىرىدىن كۆپچىلىكىنىڭ يامان يوللارغا كىرىپ كەتكەنلىكىنى ئېيتىپ بەردى. ئۇلاردىن بەزىسى ئوغرى-يانچۇقچىلارغا ئەگىشىپ ئىچكىرى خىتايغا كەتكىنىچە دېرەكسىز يوق بولۇپ كېتىپتۇ. بەزىسى زەھەرلىك چېكىملىك چېكىپ جېنىدىن ئايرىلىپتۇ. تېخىمۇ يامىنى، ھەر تۈرلۈك يامان يوللارغا كىرىپ كەتكەن ئۆسمۈر بالىلارنىڭ ئارىسىدا قىزلارمۇ خېلى كۆپ ئىكەن. مەن زىيارىتىمنى ئاخىرلاشتۇرۇپ قايتتىم. ۋۇجۇدۇمنى چەكسىز مۇڭ، ھەسرەت شۇلغىۋالدى. ھېسابسىز بايلىققا تولغان بىر ۋەتەننىڭ ئىگىسى تۇرۇپ، نامراتلىق ئازابىدا جان تالىشىۋاتقان، يۇرتىنىڭ باغلىرىدىن ئورۇن تەگمەي، تاغلىرىدا سەرسان بولۇپ يۈرگەن بەختسىز قېرىنداشلىرىمغا ئىچ-ئىچىمدىن ئېچىندىم. 2002-يىلى 2-ئاينىڭ 16-كۈنى، ئۈرۈمچى. بۇغدا. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، 23-مارت كۈنى ئۇيغۇر ئاۋازى رادىيوسى قايتا ئاڭلىتىش باشلىغاندىن كېيىن، تۈركىيە، سەئۇدى ئەرەبىستان، ئىران، ياپونىيە ۋە مالايزىيە قاتارلىق دۆلەتلەردىكى بىر قىسىم ئاڭلىغۇچىلىرىمىز ئىستانسىمىزغا خەت يېزىپ، بىزنى قىزغىن تەبرىكلىدى ۋە رەھمەتلىرىنى يەتكۈزدى. تۆۋەندە سىلەرگە ئۇيغۇر ئاۋازى رادىيوسى قايتا ئاڭلىتىش باشلىغان بىر ھەپتىدىن بۇيان ئىستانسىمىزگە كەلگەن تەبرىك خەتلىرىدىن بىر قانچىسىنى دىققىتىڭلارغا سۇنىمىز. ياپونىيەدىكى ئاڭلىغۇچىمىز بىزگە يازغان خېتىدە، ئۇيغۇر ئاۋازى رادىيوسىنىڭ قايتا ئاڭلىتىش باشلىغانلىقىدىن ئىنتايىن خۇشال بولدۇم. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. مەنمۇ سىلەر بىلەن بىرگە ۋەتەن مىللەت ئۈچۈن قولۇمدىن كېلىشىچە خىزمەت قىلسام دېگەن ئارزۇيۇم بار. سەئۇدى ئەرەبىستاندا ئىستىقامەت قىلىۋاتقان ئاڭلىغۇچىمىز نۇرمۇھەممەتجان خېتىدە، ئۇيغۇر ئاۋازى رادىيوسى ئارقىلىق مىللىتىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاش پۇرسىتىگە ئىگە قىلغىنىڭلار ئۈچۈن سىلەرگە كۆپ رەھمەت. سىلەرنى تەبرىكلەيمەن ۋە بۇ خەيرلىك ئىشىڭلارغا ئۇتۇق تىلەيمەن. ئىراندىن ئاڭلىغۇچىمىز بىزگە يازغان خېتىدە، ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىدە ئۇيغۇر ئاۋازى ئىنتېرنېت رادىيوسى ئۈچۈن تىرىشىپ ئىشلەۋاتقان قېرىنداشلار. مەن سىلەرنى قىزغىن تەبرىكلەيمەن ۋە سىلەردىن سەمىمىي ھال سورايمەن. ئۇيغۇر ئاۋازى رادىيوسىنىڭ قىيىنچىلىقلارنى يېڭىپ، قايتىدىن ئاڭلىتىشقا باشلىغانلىقىدىن بەك خۇشال بولدۇم. ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئۇيغۇرلار ھەققىدە بەرگەن خەۋەرلىرىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، يۇقىرىدا ئۇيغۇر ئاۋازى رادىيوسىنىڭ ئۇيغۇرچە ئاڭلىتىشىنى دىققىتىڭلارغا سۇندۇق. كۆڭۈل قويۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. كېلەر قېتىملىق ئاڭلىتىشىمىزدا كۆرۈشەيلى. خەير خوش.